حضرت انس رضی اللہ تعالی عنہ روایت کنت، واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ جست کنگ بوت کہ کجام صدقہ افضل انت؟ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ درائینت، رمضان ءِ ماہ ءَ صدقہ کنگ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش پر نور رمضان ءَ من ماہلکہ بلوچ دل ءِ جہلانکی ءَ چہ شمارا وش اتک کناں۔ امید کناں کہ مرچی روچگ شمئے وش روگے و دعا کناں شمئے اللہ پاک شمئے روچگانا، دعایانا، سجدہانا، رکوعانا، نیکیانا قبول بہ فرمائنی۔ منی سرا الما دعا بکنتا۔ گلیں چاروکاں، اگاں ما گپ کنیں خدائے رحمت ءِ، گڑا جتا جتائیں جاہ ءَ اللہ پاک ءَ مردمانا اے تائید کتا کہ چو دعا بکنے۔ جتا جتائیں جاہ ءَ اللہ پاک ءَ جو گوستگیں قومانی دعا جو آیا کتگاں اللہ پاک ءِ گما آ دعا لکھتگاں اور جلا اللہ پاک ءَ بعضی جگہ ءَ گوشتا کہ اللہ رحیم و کریم ہے، اللہ رحمت ہے۔ آ مردمانی واسطہ جو مومن آں۔ اے الگ ہبرے کہ مرچی باندا ما وت نہ زانیں کہ ما مومن ءِ راہ ءِ توکا کائیں یا نیائیں، پرچا کہ مسلمان و ما مات پت ءِ جب پیدا بیتگیں، ما یک مسلمانی لوگا پیدا بیتگیں، مارا کلمہ گوش دارگ بیتا، پدا ما کلمہ گوشیں، بلے ہما جو مارا تائید کنگ بیتا، آ چیزانی ما ہمگرنچیں نہ، خدا ءِ احکام جو بیسک رولز آں دنیا ءِ توکا یک مومنی ءِ، آ ما فالو کنگیں نہ، آیا مئے ما لاتی ردی بیگے نہ، اور خدا رحیم ءِ گڑا کئی واسطہ رحیم ءِ؟ انچو خدا ءَ لکھتا، خدا دردناک عذاب دیوکے ہم، خدا عذاب بھی داں، عذاب کیا را داں؟ کجام مسلمان ءَ، کجام انچی ردی ما کنیں کہ خدا ءِ عذاب ءِ آماچ بی؟ بلے اللہ پاک رحیم ءِ، اللہ پاک یک جگہ گوشی، اللہ ءَ چہ بہترین دوست نیستی، اللہ ہی سرپرستی میں۔ ما بزانیں، ما بچاریں، گڑا ادا اودا مئے بازیں رشتہ دار، مئے مات پیت، مئے برات گوار، بازیں چیزاں گوں ما، بازیں رشتہ گوں ما ہمگرنچی، بلے حقیقتاً ما و مئے رب، اے دو مئے زندے توکا یکے ذاتی، آ مئے ربے گی اور آئی کرئی روگی، ہرچ پیم آئی ءَ گپ منگی، چاہے ما بلوٹے، چاہے ما ملوٹے، ہرچ پیم آئی راہ مارا روگی، مئے سرا فرضی۔ ایشاں چہ ابید مرچی ہمے اللہ تعالیٰ ءِ رحمت ءِ بابت اور دین ءِ آسانی ءِ بابت مرچی گپ کنیں۔ مزید شمارا گوشی ڈاکٹر صاحب۔ جی سر۔ منت وارم مالکہ جی۔ گلیں چاروکاں، انچو کہ مالکہ ءَ گوشت کہ اللہ رب العزت رحمان اور رحیم ہے۔ اگر رحمان اور رحیم ہے تو قہار و جبار بھی۔ بلے ما رحمان اور رحیم ءِ صفت ءَ بگندیں تو یک دلبڈی مارا ملے، انچو کہ گوشگ بی کہ اللہ رب العزت شہرگ ءَ چہ ہم نزدیک ہے۔ انچو کہ انسان ءِ سرا مصیبت کہ انسان گیش ءَ چہ گیش وتی مات ءَ گوں گپ و تران کنت، وتی مات ءَ گندی، آئی ءَ دلجمی ملی، آئی ءَ تسلی و تشفی ملیت۔ ہمے وڑا اللہ رب العزت فرمائنی کہ ما 70 مات ءَ چہ گیش شمارا مہر و محبت دیاں۔ تو اللہ رب العزت ءِ رحمت ہے۔ اور ما گوشاں اللہ رب العزت ءِ دومی رحمت مات ءِ شکل ءَ دنیا ءِ تہا ہستیں۔ دین مشکل ہے، بلے دین ءِ توکا آسانی پیدا کنگ اور آسانی دیگ ہم اللہ رب العزت ءِ ہمے صفت ءَ رحمان و رحیم ءَ چہ۔ ما بچاریں کہ دین ءِ تہا بازیں مشکلات کریٹ کنگ بی، بازیں گوشگ بی اے وڑ، اے وڑ، لیکن دین سک آسان ہے۔ چے پیم آسان ہے؟ چہ سرپدی ءِ واسطہ ما توار کتا وتی گلیں برات واجہ عطاء الرحمن زامرانی صاحب، واجہ ءَ وش اتک کنیں کہ آ مارا سرپدی داں اور انشاءاللہ دیمتر مارا جوائن کنتے واجہ حق نواز ہمے سرپدی ءِ واسطہ کہ انہاں گپ و تران کنیں کہ دین آسان ہے، مردم پچی اے قدر مشکل کتا، جبکہ ما گوشی اللہ رحمان ہے۔ اے رحمانیت ءِ صفت مئی دیما انچو بیان نہ بی، انچو قہار و جباری ءِ صفت مئی دیما بیان بیتی۔ ہمے آسانیانی واسطہ انشاءاللہ مراگش ءَ دیمترا بریں اور واجہ گوں گپ و تران کنیں۔ اور مئی دومی مہمان یک نودربرے واجہ زین العابدین ہے، واجہ ہم وش اتک کنیں وتی مراگش ءَ، آ وتی وشیں توارا انشاءاللہ مارا نعت و حمد اشکنائینی۔ گلیں چاروکاں، بالکل شما ہم گوں ما ہمراہداری کت کنیں تا لائیو کال ءِ ذریعہ، لائیو کال ءِ نمبر انشاءاللہ شمے اسکرین ءِ سرا کئیت ایں، شما اے نمبر ءِ ذریعہ رابطہ کت کنیں۔ دین ءِ آسانیانی حوالے ہم شما مارا جست کت کنیں تا، اور چہ ابید رمضان ءِ مسائلانی متعلق ہم شما گوں ما گپ و تران کت کنیں تا۔ جی، زین العابدین، سب سے پہلے یہ بتائیے گا، سب سے پہلے تو ہم آپ کو خوش آمدید کہتے ہیں اپنے اس پروگرام میں۔ کیا کرتے ہو آپ نعت پڑھنے کے علاوہ؟ نعت میں اسٹڈی کر رہے ہیں۔ اسٹڈی کر رہے ہیں۔ جی۔ کیا پڑھتے ہو آپ؟ میں میٹرک کلاس۔ میٹرک کلاس میں جی۔ ماشاءاللہ پڑھ رہے۔ کیا سنا رہے ہیں ابھی سب سے پہلے؟ میں حمد باری تعالیٰ سنا رہا ہوں، جی، کعبے کی رونق۔ بالکل عطا کریں اپنی خوبصورت آواز میں۔ اب یہ مائک لیجیے گا، یہ ہینڈ مائک یہ لیجیے گا۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ کعبے کی رونق، کعبے کا منظر، اللہ اکبر، اللہ اکبر۔ کعبے کی رونق، کعبے کا منظر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ دیکھوں تو دیکھے جاؤں برابر، اللہ اکبر، اللہ اکبر۔ حمد خدا سے تر ہے زبانیں، کانوں میں رس گھولتی ہیں اذانیں۔ حمد خدا سے تر ہے زبانیں، کانوں میں رس گھولتی ہیں اذانیں۔ بس ایک صدا رہی ہے برابر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ یاد آ گئی جب اپنی خطائیں، اشکوں میں ڈلنے لگی التجائیں۔ یاد آ گئی جب اپنی خطائیں، اشکوں میں ڈلنے لگی التجائیں۔ رویا غلاف کعبہ پکڑ کر، رویا غلاف کعبہ پکڑ کر۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ بھیجا ہے جنت سے تجھ کو خدا نے، چوما ہے تجھ کو خود مصطفیٰ نے۔ بھیجا ہے جنت سے تجھ کو خدا نے، چوما ہے تجھ کو خود مصطفیٰ نے۔ اے حجر اسود تیرا مقدر، اے حجر اسود تیرا مقدر۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ کعبے کی رونق، کعبے کا منظر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ جزاک اللہ خیر۔ جی بالکل، اللہ رب العزت ءَ کہ حجر اسود گوشگ بی کہ جنت ءَ چہ روان دئیگیں یک سنگے، انچو کہ گوشتگیں مراگش ءَ واجہ ءَ گوشت کہ اے سنگ ءِ چکگ یک سنتے۔ مردم اے سنگ ءِ چکگ ءِ واسطہ وتی فرائضاں ہم بے حال کننت یا آیانی توکا کمی کوتاہی کننت صرف اے سنگ ءِ چکگ ءِ واسطہ۔ محبت ایں اے سنگ ءِ گونا، پرچا کہ اے سنگ مئے دردانگیں نبی ءِ جاگہ ءَ سیٹلڈ کتا، ایر کتا۔ بہرحال، وتی ٹاپک ءِ نیمگا رویں۔ جی مالکہ۔ جی گڑا چاروکاں، مرچی انچو کہ پدا سرحالا شمارا دلگوش کناں اور موبائل گوشاں، فون نمبر شمئے اسکرین ءِ سرا ظاہر ایں، الم مارا کال بکنیتاں۔ وتی رائے بدیتاں، چیزے سوالے جستے شمارا ہستی، انچو گپ کنگ لوٹے، مئے مراگشا حصہ زیرگ لوٹے، بہر زیرگ لوٹے، الما شما کال کنیتاں۔ تو مرچی ما اللہ پاک رحمت و دین آسانی گپے۔ تو سجن چی پیسرا ما سوال کناں واجہ گما کہ اللہ پاک قرآن مجید توکا وتی رحمت بابت چی فرمائنتا؟ الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد۔ اللہ پاک رحمتانی بارہا اگر ما بچاریں، قرآن پاک اولی سورت اور مستریں سورت اور قرآن مات ہم آئی گوشگ بوتا سورت الفاتحہ۔ اور فاتحہ معنی ہم پچ کنوک، یعنی ابتدا چمودا بی، چوکہ دروازگیں پچ بوگے جاگہ، اودا تو پترے نوں پدا ہما کوٹی ہما جاگہ سر بے۔ قرآن پاک توکا داخل بوگے واسطہ اول اول تو چہ فاتحہ کائے دیما روئے۔ تو اولی سورت کہ الفاتحہ ایں، الفاتحہ توکا اللہ تبارک و تعالی وتی اولی صفت کہ بیان کن آ رحمت گیں۔ الحمدللہ رب العالمین، سرجمیں توصیف ہما اللہ ئیگاں کہ جہانانی رودینوکیں۔ اولی صفت کہ بیان کن شی الرحمن، آ بزگ کنوکیں ذاتے۔ اور قرآن پاک توکا اگر مجموعی طورا اے رحمت و غضب الفاظ یک یک کا چارگ بباں، تو ما گندے رحمت الفاظانی تناسب سک باز برا گیشتریں۔ بالکل۔ اور غضب الفاظانی تناسب سک باز کمتریں۔ اور اللہ تبارک و تعالی قرآن پاک توکا گوشی کہ ورحمتی وسعت کل شیء، منی رحمتا ہر چیز مان پتاتا۔ جہان ء کائنات توکا ہر چی کہ ہا اللہ رب العالمین گوشی اے درہا منی رحمتا چاگرد کتگاں، گپتگاں، پتاتگاں۔ تو اللہ ء رحمت سک بازاں۔ اور دگہ حدیث توکا اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائیت، لما خلق اللہ الخلق، وہدے کہ اللہ تبارک و تعالی سجہیں مخلوقات کہ پیدا کتاں، کتب کتابا، گڑا اللہ یک نبشتہ نبشتہ کو، فهو عنده فوق العرش، کہ آ عرش کرا ہمودا اللہ نبشتہ کتگ و ایر کتا، تو اودا چی لکھتا؟ ان رحمتی سبقت غضبی۔ منی رحمت پیش کپت چہ منی غضبا۔ مطلب اشی منی رحمت گیشیں، باز گیشتریں چہ منی غضبا۔ تو اللہ تبارک و تعالی رحیم ذاتے اور اللہ تبارک و تعالی وڑیں ذاتا اے زیب داں کہ آ رحیمی بہ بی۔ ما شما زانیں انسانانی توکا اگر ما شما بچاریں، مردم دوستر ہما مردم بی کہ آئی توکا بزگی ماں، آئی توکا رحم ماں، تو آ انسان مردمانی دل توکا پسندیدہ تریں بہ نسبت آ انسان کہ آئی توکا بزگی مان نے۔ تو اے یک انسانی وت مہ وتا یک فرقے کہ ما شما اے مارے محسوس کنیں، کجا اللہ رب العالمین ذات و آئی رحمت کہ لیس کمثلہ شیء، آئی صفاتانی توکا، آئی اعمالانی توکا، آئی ذات توکا ہمے وڑا کہ ہچ وڑ، ہچ مثال و درور نی، ہمے وڑا آئی صفاتانی توکا ہم آئی مثال و درور ہچ چیز توکا نیستیں۔ تو اللہ تبارک و تعالی ہر وہدا قرآن پاک توکا وہدے کہ ما غور کنیں، چاران بیں، ہر جاگہ غضب آیات کایاں، اللہ رب العالمین پدا رحمت وتی آیاتاں کاری گوں۔ اور اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ رحمتانی مثال باز جاگہ بیان کتگاں۔ حضرت عمر رضی اللہ عنہ یک روایت توکا گوشی کہ ما نندوک اتیں، گونڈوئی گریوان پیداگا۔ گونڈوئی گریوان پیداگا، گڑا اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم منا گوشت، حضرت عمر گوشی منا گوشتی کہ ضم الصبی، گونڈوا بگلا کاں، بیارے وتی کرا، فإنه ضال، کہ اے گاریں۔ گڑا اے گونڈو منگے وتی کرا ایر کو، وتی کٹا کو داشت، دیر نہ بوت، جنیں آدمی کوکار کنانا گریوانا پیداگا۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گو کہ تواری کن کہ فهي ام الصبی، کہ گونڈوئے ماتیں، تواری کن۔ گڑا اے جنین اتک، روایت توکا ہستیں کہ اے کوکار کنانا گریوانا۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گو شما اے رحمتا گندگا کہ مات دل توکا مانے؟ صحابیاں گوشت ہو۔ گوشتی، والذی نفس محمد بیدہ، منا ہما ذات سوگندیں کہ محمدی نفس و جان آئی دستائیں، کہ اللہ ارحم من هذه بولدها، کہ اللہ مومن ءِ واسطہ چہ اے ماتا پہ وتی چکا کہ چنچو بزگی ما انگا گیشتر اللہ بزگ کنوک و رحم کنوکیں ذاتے۔ تو رحمت اور ہمے وڑ اے صفت رحمانی صفت اے، اے رحمت و بزگ کنگ رحمانی صفت اے، اللہ صفت اے۔ پمشا ہر مخلوق تہا کہ اے صفت مان بو، اللہ رب العالمین آ مردم ہم دوست بی۔ اور حدیث توکا ہستیں کہ ان اللہ جعل الرحمت 100 جزء، اللہ رحمت 100 حصہ بہر کتا۔ رحمت 100 حصہ بہر کتا۔ گوشتی یک بہرے ہمشیں کہ دنیا ءِ تہا شنگ و تالانیں کہ مات وتی چک ءِ واسطہ کاں، پت وتی چک ءِ واسطہ کاں، او چک وتی پت واسطہ کاں، حیوان حیوان ءِ واسطہ کاں، مرگ گوں مرگا کاں۔ اللہ پیغمبر ءَ مثال دا گوشتی تاکہ ہما ہپسے کہ وتی پادا چست کن کہ منی چک لگت مکن، اے درا ہما یکیں بہریں، یک بہرے کہ خلق ءِ توکا اللہ بہر کتا۔ اور دگہ 99 حصہ ہست کہ اللہ تبارک و تعالی وتی کرا ایر کتگا، قیامت آ رحمتاں، آ رحمت مظاہر قیامت مردم گندی۔ اور دگہ روایت توکا اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائیں، وقتی کہ اللہ تبارک و تعالی قیامت ءَ رحم کنوکائی ءَ شروع کن، بزگ کنوکائی ءَ شروع کن، شیطان ابلیس دلمانگ بی، گوشی چو بی مرچی ما ہم بخشگ باں۔ اللہ اکبر۔ تو اے اللہ ءِ رحمت ہمے وڑا رچان باں، ہمے وڑا اللہ تبارک و تعالی رحم کنان کن بندیانی سرا، بزگ کنان کن آہانی کوتاہیاں، آہانی ردیاں۔ اللہ تبارک و تعالی قرآن توکا باز جاگہا ہمے چیزا کاری کہ اے منی بندہ، چہ شرکا وتا دور بدار، چہ سحرا وتا دور بدار، چہ قتل نفسا وتا دور بدار، چہ بہتان، ہرچی کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائے، اجتنبوا السبع الموبقات، چہ ہفت ہلاک کنوکیں عملا وتا بہ بچاریں۔ صحیح۔ واجہ ادا من تئی گپا مہتل دارے، کالر گما ہمراہ دارے، کالر زیرے پدا انشاءاللہ گپ ترانا دیمترا برے۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ کال کٹ بیت اور پنجگورن چی مئے گما کسے ہمراہ داری کنگے اب۔ کئے؟ پروین، مئے گما پنجگورن چی ہمراہ داری کنگے اب۔ پروین پدا کال بکن۔ اور باز باز منت وار تمہارا کال کو مئے مراگش بہر زو۔ جی واجہ۔ تو اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائے، اجتنبوا السبع الموبقات، ہپت ہلاک کنوکیں عمل وتا بہ بچارین۔ اللہ پیغمبر وتا ترتیب بیان کو، یکے اولی کہ بیان کو گوشتی الشرک۔ اولی مستریں مہلک کہ مردم ہلاک کن، آ شرک ایں۔ پدا قتل النفس ایں، پدا بہتان ایں، پدا سحر ایں، پدا جنگ میدان ءَ پشتا تچگ ایں بغیر عذرا۔ تو اے درستیں، اے اشاں گوشاں کبائر، کبائر ہما کہ اللہ پیغمبر ءَ وعید و ترس آہانی واسطہ ایر کتا۔ اللہ فرمانی، ان تجتنبوا کبائر ما تنہون عنہ، اگاں شما چہ کبائراں وتا دور داشت، نکفر عنکم سیئاتکم، ما شمئے کسان کسانیں ردیاں معاف کناں، درگزر کناں، وندخلکم مدخلا کریما، اور شمارا عزت مندیں جاگہے ءَ بزاں جنت الفردوس ءَ داخل کناں۔ تو اللہ ءِ رحمتانی بیان و اے باب، اے دروازگ، اے اشی بارہ قرآن پورا ہمشیں اور احادیث انت سک باز آں کہ درست بیان کنگ نہ باں۔ بلے سک باز اے باب توکا تو چدا مردم ہمے چیزا بزان کہ اللہ ءِ رحمت ءَ سک باز اور مردم چاہی امید گیش ءَ چہ گیش بداری۔ صحیح، بالکل۔ ما ہم امیدوار ایں کہ اللہ رب العزت وتی رحمتاں اے ماہ ءَ بالخصوص مئے سرا روان بدنت اور مارا مئی بخشش ءِ ذریعہ ببنی ما اور مئی واسطہ توشہ آخرت ببی۔ انچو کہ واجہ فرمائنت کہ ای دین ءِ رحمت ہمینچکاں کہ شیطان المردود جو ابلیس اعظم ایں، آ بھی فکر کن کہ شاید اللہ رحمت منی سرا ہم بیائیں اور اللہ رب العزت منا ہم معاف بکنتے۔ لیکن ادا ایک سوال ذہن ءَ کہتے ہیں ایشیں کہ انچو رحمتانی باوجود اے جو اللہ رب العزت ءِ رحمتانی پدر کنگ یا ظاہر کنگا بعض مردم بخیلی کننتے، جبکہ اللہ رب العزت ءِ قہاری ءِ جو صفات، اللہ رب العزت ءِ عذاب دئیگ ءِ، عذاب الالیم ءِ جو صفات آیان گیشتر مئے دیما واجہ پدر کننتے اور ترسینا زیادہ۔ یکے بی نا، یکے مہر و محبت چہ خار شر بی، اور ترسینا پچیا کہ اے کارا مکنے چوش بی، اے کارا مکنے اے پیم بی۔ منی ہیالا فضیلت گیشتر نسبتاً وعید ہے، انچو کہ شما فرمائیں، تو پدا بھی چی خوف آماچ کننتے مردما، یا وتی دکانا چمکائینگ ءِ واسطہ یا دگہ کوئی خاصیں وجہ شمارا گندگ ءَ کیت؟ آئی سبب کہ چی ایں، پرچا مردم چش کناں، ایشی ءَ نوں ہما مردمانی جند بزاناں، بلے ما وہدے کہ اے نیمگ ءَ کاں۔ واجہ تئی گپ ءَ ما کنٹینیو کنیں۔ تو پروین پدا مئے ما کال ایں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی پروین۔ ہیلو۔ ہیلو۔ السلام علیکم، چون ئے؟ ہیلو۔ ہاں جی پروین، منی آواز پیداک ایں؟ ہیلو مالکہ، چون ئے تو؟ من جوڑا، تو تئی ٹی وی توار ءَ بند کا گوہار۔ ٹی وی ءِ توار بند ایں، مرچی شکر تو دین ءِ بارہ ءَ گپ ءَ، تو منا سک دوست بے۔ اللہ، قربان باتاں، تو بھی منا سک دوست بے۔ مرچی ما اللہ رحمت ءِ بابت ءَ گپ ءَ، پروین چیزے گوشگ لوٹے سرحال ءَ؟ ہاں، شرط دین ءِ بارے ءَ گپ ءَ، او زالبول کہ ماہواری بہ بنت یا رمضان ءَ، اگے روچگی گڑا وتی بداری، اگے چی پدا بنت۔ تئی سوال بگوار باز شری سوالے، بلے خیر، ما چیزے چارگے بھی، بلے روچگ مدار، اللہ پاکا بریک داتا، بریک بزیر۔ شریں، آئی رند روچگ بدار، وتی روچگا جاری بکن۔ باز باز منتوار پروین، تو مارا کال کو۔ جی واجہ، کنٹینیو بکن۔ ما کجا؟ مطلب پہلے کہ دین چو آسان ہے، باز مردم اللہ رب العزت رحمتی صفت مارا پیش نہ دانی۔ قہاری اور جباری زیادہ گپ تو یعنی ما اے خبر فکر مندی کہ اللہ رب العزت دین چو آسان کتا اور مردم اے قدر سخت مارا پیش دانا، خوف آماچ کرنتے مارا۔ بے شک اے مئے معاشرہ توکا خوف گیشتر بہا بی، خوف گیشتر زورگ بی، جی۔ خوف گیشتر آئی نیمگا مردمانی متاثر بوگ گیشتر باں۔ تو اشی مین اسباب ہمیں بوت کناں۔ البتہ اللہ رب العالمین ءِ رحمتانی بیان گیشتر کنگ لوٹی۔ ایشی مثال ہمشی ما گوشت کنیں کہ ہر چیز ءَ چونائی ءَ مقامے ہا۔ ما رحمت ءِ جاگہ ءَ ترس ءَ بیان کت نہ کنیں، ترس ءِ جاگہ ءَ رحمت ءَ بیان کت نہ کنیں۔ ہنچو ما گوشیں سور ءِ موقع کہ بو، سور ءِ موقع ءِ ٹیم ءَ ما اودا موت ءِ اور ترس ءِ و خطر ءِ گپاں جت نہ کنیں، نامناسب ایں۔ صحیح۔ اور پرس ءِ ٹیم ءَ ما سور ءِ وشیانی گپاں جت نہ کنیں۔ بالکل، آپ صاحب، اے وشیانی گپا جو ہستیں ما گمی نہ کنیں اور گمیانی گپا وشی نہ کنیں، بلے مئے وشی ہمشی کہ یک بریکی بیتا اور بریک ءَ چہ واتر کنیں کائیں انشاءاللہ گپا دیمتر بریں۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ فرمان انت، شمئے گورا یک بابرکتیں ماہے آتکگ۔ اللہ پاک ءَ اے ماہ ءَ شمئے سرا روچگ فرض کتگ انت۔ اے ماہ ءَ آسمان ءِ دروازگ پچ کنگ بنت، جہنم ءِ دروازگ بند کنگ ءُ شیطان بندیگ کنگ بنت۔ ایشی ءِ تہا یک شپے ہست کہ چہ 1000 ماہ ءَ شرتر انت۔ کسے چہ اے شپ ءِ نیکی ءَ زبہر بوت، آ بزاں حقیقت ءَ زبہریں مردمے۔ سحر و افطاری ءِ لذت و تراویحانی برکت۔ جی گل چاروکاں، مراگش ءِ تہا یک بر پد شمارا وش اتک کنیں۔ ما گپ و تران کنگ ءَ اتیں کہ اللہ رب العزت ءَ جو آسانی مارا داتگاں، بزاں کہ رحمت، بلے ما گندیں کہ رحمتانی جار مئے کرا یا رحمتانی گپ کمتر بی، بلکہ اللہ رب العزت ءِ قہاریت ءِ اور اللہ رب العزت ءِ سختی ءِ گپ مئے نیمگا گیشتر بی۔ واجہ ہمے حوالہ ءَ مئے گونا گپ و تران کنگ ءَ۔ جی واجہ۔ تو ما ہمے گپ ءَ اتیں کہ ہر چیز یک مقامے ہست کہ آئی واسطہ مناسب و بہتریں۔ ما پرس ءِ سرا خوشی ءِ و شادمانی ءِ گپاں جت نہ کنیں اور سوری ءِ سرا ما ظاہریں پرس و پاتیائی گپے جت نہ کنیں سوری ءِ دیوان ءَ۔ ہر چیز وتی یک مقام مناسبیں بہتریں ہست کہ ہما مقام ہما گپ بی۔ اللہ تبارک و تعالی وت ہمے اسلوب ءَ قرآن توکا ہم زوری۔ قرآن پاک ءِ تہا اللہ تبارک و تعالی ہمے اسلوب ءَ زوری۔ وہدے کہ اللہ رب العالمین عام مردم ءِ گوما، عام انسان ءِ گوما ہبر کن، تو اودا قیامت ءِ کہ ہرچی کہ آیات کایاں، اللہ رب العالمین اودا قیامت ءِ روچ ءِ احوالاں اور آئی ترس و بیما کہ بیان کن، اودا پدا اللہ گوشی، الملک یومئذ الحق للرحمن۔ آ روچا، آ روچ ءِ بادشاہت و مستری آ روچا رحمان ئیگ ایں۔ ادا پرچا اللہ قہار ءَ نہ گوشت؟ حالانکہ اللہ تبارک و تعالی پیسرا ترسینگا ایں، ہم چہ قیامت ءَ ترسینگا ایں، قیامت ءِ ہولناکی ہم بیان کنگا ایں، ترسناکی ہم۔ پدا انسان ءَ امیدے داں، الملک یومئذ الحق للرحمن۔ بزانت کہ آ روچا بادشاہت مستریں رحمان ئیگ ایں، تاکہ انسان کمو ایمن بہ بی کہ رحمان ئیگ ایں، بزگ کنوکیں ذاتے ءِ بادشاہت ایں۔ بلے وہدے کہ اللہ تبارک و تعالی دنیا ءِ بادشاہانی جباری و ظالمی ءَ کہ بیان کن اور آہاں ترسینی، گڑا اودا اللہ تبارک و تعالی گوشی، لمن الملک اليوم؟ آ روچا جست کنگ بی، کئی ایں بادشاہی؟ للہ الواحد القہار۔ اودا اللہ تبارک و تعالی گوشی، قہاریں اللہ ئیگ ایں۔ پرچا قہاریں؟ پرچا اودا مناسب گوں مقاما دیم ءِ مردم ہما ظالم و جابریں بادشاہ و سرکشیں بادشاہانی ایں۔ تو اودا اللہ تبارک و تعالی آہاں قہاری ءِ صفتا بیان کنت و دنت۔ دگہ جاگہے اللہ تبارک و تعالی قیامت ءِ کہ بیان کن، فرمائنی، ویسألونک عن الجبال فقل ینسفها ربی نسفا۔ ترا قیامت ءِ روچ اے کوہانی بارہ ءَ جست کناں، بگو یک روچے کہ ینسفها ربی نسفا، اللہ تبارک و تعالی اے درستاں برابر کن۔ فیذرها قاعا صفصفا، تو اے زمین ءَ گندے کہ برابریں تچکیں پٹ و میدانے بی۔ لا تری فیها عوجا ولا امتا، نہ تو چوٹی گندے اشی تہا، نہ برزگی گندے، پٹے میدانے بی۔ یومئذ یتبعون الداعی، آ روچا مردم یک توار جنوکی ءِ تواری ءِ رندا کپاں۔ اللہ گوشی، وخشعت الاصوات، آ روچا تو گندے کہ آواز جہل بوتاں، للرحمن، اللہ ءِ واسطہ، رحمان ءِ واسطہ۔ ادا اللہ تبارک و تعالی ہم وہدے قیامت ءِ ہولناکیاں بیان کن، ترسناکیاں و بیما بیان کن، پدا امیدے داں، گوشی، وخشعت الاصوات، تو گندے آواز درا پست باں۔ کئی واسطہ پست باں؟ اللہ گوشی، للرحمن، بخشوکیں ذات ءِ واسطہ پست باں۔ تو اے امیدے کہ اللہ تبارک و تعالی داں، اللہ ءِ رحمت چہ اللہ ءِ غضب ءَ مدام گیش انت و گیشتر انت۔ تو باید ہمشی مردم دوئیں نیمگاں بچاری، اللہ ءِ رحمت ءَ چہ امید بداری اور اللہ ءِ غضب ءَ چہ ترس ءِ توکا ہم مبتلا ببی۔ بالکل واجہ تو راست گو، اور انچو کہ ما قرآن شریف ءَ اگر معائنہ بکنی گڑا اللہ رب العزت ہر چیزے توکا مارا باز آسانی دا، اے آسانی بابت ما واجہ کرائی جست کنی۔ بلے سجنا چہ پیسرا ما اگر عبادت ءِ طریقہ ءَ بچاری، مرچی باندا طور طریقہ ءَ، نیتاں چہ زیادہ طور طریقہ ءِ توکا غور و فکر بیگی۔ مطلب من ہمے زیادہ تر گوش داشتا کہ اگر دست انچو کنا چوش بیتاں گڑا گناہی، یا انچو کنا یک کمی بیت سجدہ ءِ توکا، رکوع ءِ توکا گڑا گناہی، یک اینگلی دیگ بی۔ تو کدی کدی من سوچا کہ اللہ و منی نیت ءَ چاری، منی طور طریقہ بارے اودا روا نہ روا، اے چیز ءَ منا چی نیست، بلے خوف ءِ توکا ما مبتلا ایں۔ مطلب یک انچیں خوفے کہ ما طریقہ ءِ توکا مطلب ہمگرنچی کہ ما طریقہ کار شر بی، نیت ءِ توکا مئے اگر دماغ دگہ جگہ روگی، دل دگہ جگہ روگی۔ تو واجہ منا بگو کہ عبادت ءِ توکا، اللہ عبادت ءِ توکا خوف ضروری ہے کہ نہ، مطلب تو تئی رب مطمئنی یا یک محبت، یک مہرے۔ اللہ ءِ خوف مارا گیش لوٹی یا اللہ ءِ مہر محبت؟ چشے کہ عبادت و بندگی ءِ توکا انچو کہ مئے شریعت مارا ہمے رہنمائی ءَ کن کہ یک مردمے ہر عبادتے یا کہ ہر عملے کن، آ عمل ءِ واسطہ دو چیز شرط ایں۔ یکے ایش انت کہ آ عمل ءِ توکا اخلاص و للہیت بہ بی۔ انچو کہ تو گوشگا ات کہ نیت، کہ انما الاعمال بالنیات، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ تمامیں عمل کہ ہستاں آہانی دار و مدار گوں نیت ءَ ایں۔ یک مردمی نیت خالص اللہ رب العالمین واسطہ بہ بی، اللہ تبارک و تعالی کرا آئی عمل قبول ایں۔ واجہ، اے گپا ما جاری کنیں۔ ادا مئے کالر ہم ہمراہداری کنگے۔ مئے گما مقبول احمد خضدارا چہ گپ کنگ لوٹی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ گوہار شما وشیں؟ الحمدللہ، تو چونے مقبول، چون روگے تئی رمضان، چون روگے تئی روچگ؟ الحمدللہ، وش سلامتی، اللہ شما سلامت کنات۔ آمین۔ بگوش مرچی چی گوشگ لوٹے مراگشا؟ ما جست کنگ لوٹی اعتکاف بارے ءَ چہ واجہ کہ اعتکاف آیا خاص ایں فقط رمضان آخری 10 روچے توکا یا کہ اسلام روی نگاہ توگیں سالا اعتکاف جائز ایں؟ اور دومی ایشی کہ آیا اعتکاف 10 روچا چہ کمتر کسے نیت بکن، مثلاً من 2 روچ اعتکاف نندن، اسلام نقطہ نگاہ 2 روچے واسطہ اعتکاف نندگ جائز ایں یا کہ جائز نہ ایں؟ اعتکاف بابت جستے جی۔ ما انشاءاللہ جست کنیں، واجہ شمی جواب۔ واجہ دگہ چیزے گوشگ لوٹے؟ بس ہمیں جواب ما انشاءاللہ گوش داریں شہ واجہ۔ مقبول نند، گوش دار، مئے بچار مئے مراگش الما تئی جواب ترا ملی۔ جی واجہ۔ واجہ شما وتی گپ کنٹینیو کنے، پدا جواب نیمگا حافظ صاحب اچھا، نیمگا۔ اشی کہ اللہ تبارک و تعالی اشی کہ عبادت و بندگی و ہر عمل توکا درستاں چہ پیسر آ چیز کہ آئی لوٹ انت و چہ بندہ و انسان اللہ تعالی لوٹی، آ اخلاص للہیت انت۔ آ خاص پہ اللہ تبارک و تعالی کرا عمل بہ بی۔ و دومی ایشیں کہ آ عمل واسطہ دومی شرط کہ استیں موافقت الرسول صلی اللہ علیہ وسلم۔ دومی اللہ رسول صلی اللہ علیہ وآلہ وسلم سنت و طریقہ مطابق بہ بی۔ ہنچو کہ شما نماز بابت گوشگا تے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ صلوا کما رأیتمونی اصلی، شما نماز ہما وڑا بوانے کہ من رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم شما نماز وانگا دیتا۔ یعنی نماز توکا مردم طریقہ کار کہ ہستیں، آ اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنت و پیغمبر صلی اللہ علیہ وسلم دریں فرمانانی مطابق بی۔ باقی یہ چیز کہ آیا نماز توکا صرف خوف بہ بی یا کہ نہ، امید ہم بہ بی۔ تو شک خوف اور امید کہ ہستیں، اے دوئیں انچو کہ حافظ صاحب پیسرا بیان کنگایا کہ خوف وتی یک مقامے و امید وتی یک مقامے۔ و عبادت و بندگی توکا کہ اگر اللہ تبارک و تعالی یک انسان عبادتا کنگا ہے، نماز وانی، روچگ داری، تو آہیا اللہ رب العالمین خوف و ترس ہم آہرا گون بہ بی۔ و اشی چہ گیشتر آ اللہ تبارک و تعالی امید و رجائے توکا ہم عبادتا بکاں۔ اللہ رب العالمین رحمتانی۔ جی، جی، بالکل۔ چیا کہ تو آنسر دگے، جواب دگے، موشا ایشی بھی جواب بدے کہ مرچی باندا مارا سکارینگ بی کہ گروگ بھی المی، مطلب ترا گروگ نیائیگی بھی، انگا ہم تو بگری۔ اور زور زار و قطار بگری، یعنی کہ اگر اللہ پاک گوشی کہ منی کرا، مطلب مہر، ہرچی وہ تو مہر کنے، آئی دیما آ ترا دوست بی۔ منی مات منا دوست بی، منی ماتا گندہ منا گروگ نے، منی مات منا دوست بی۔ اگاں ماتے کرا چیزے لوٹا، پتے کرا چیزے لوٹا، گڑا منا گروگ نے، بلے من یک لاڈی انچے لوٹا۔ تو اے چیزا بھی بگو مرچی باندا من گنداں کہ دعا کنگا یا چیزے وانگا، من زاناں کہ منا را جب گروگ نے، گروگ نے کہ بلے یک اصول بنتا کہ گروگ لازمی ہے۔ کہ عموماً ما دیکھتے نا جی۔ مئے چک کوئی چیزے لوٹنت، اگر ما نہ دئیں نے تو آ گریواں۔ جب گریواں گڑا ما آ مہر و محبت، یعنی ہما جو دل ء یک چکانی اس مہر و محبت ہے، گڑا لا محالہ ما آ چکاں جینوئن گروگ کے۔ صحیح۔ ادا من گوشگے کہ ہما کساں جو گروگ نیتی، مفت من بازی کس دیتا کہ ما شکلہ بنائیں کہ اللہ را معلوم ہے کہ مارا نیائیگی گروگ۔ تو اے چیزے بابت خلاصہ بکن۔ ایشی کہ گریوگ اللہ تبارک و تعالی دیما تو ضروری نہیں کہ یک مردمے پہ زور آئی گریوگ نیائیگا انت تو بگرے و وتی ہرساں بریچی۔ باقی ایشیں کہ اگاں یک مردمے اللہ تبارک و تعالی کرا بگرے و چہ آ گریوگا کہ اللہ رب العالمین آہرا یک مز و اجر و ثوابے داں آئی بدلا، اے ہم اللہ رب العالمین یک رحمتے۔ دلا چہ در کہتے۔ ہنچو کہ مات و پتیں، چک کہ یک چیزی طلب کاں مات و پت دیما، تو مات و پت اگاں آہیا آ چیزا دیگ ملوٹی، بلے وہدے کہ آ پٹے ہرس آئی دیما ریچی، تو مات ہما شفقت و مہربانی و رحمت کہ استیں آ گیشتر بی۔ و اللہ تبارک و تعالی رحمت کہ استیں آئیا و وسعت کل شیء، رحمتی وسعت کل شیء۔ اللہ تعالی فرمائنی کہ منی رحمتا درستیں چیز وتی توکا مان پتاتگاں۔ و آئی کہ ما گوشیں کہ اللہ تبارک و تعالی، چونکہ پیسرا حدیث بیان بو، کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اللہ تبارک و تعالی رحمت کہ استاں آ 100 حصہ توکا اور یک حصہ صرف اللہ رب العالمین ادا زمین توکا بہر کتا کہ ہما اللہ یکیں رحمت حصہ ایں کہ چاہیے چہ ہما ماتا وتی چک دوست بی، یا کہ پت چکا وتی مات و پت دوست بی، ہما حیوان کہ استاں وتی ہما چکانی سرا رحمت آہانی توکا کہ مردماں دومی یک مردم و مظلوم و لاچار و غریبی سرا رحمت کئے، اے اللہ تبارک و تعالی ہما یکیں رحمت حصہ ایں کہ زمین سربرے بار کتا۔ باقی 99 حصہ کہ استیں اللہ تبارک و تعالی کرایاں۔ اللہ رب العالمین 99 درجہ گیشتر انسان سرا مہربان و رحم کنوکیں ذات۔ یعنی نماز توکا مارا طریقہ نبی بی، لیکن یک خوف عنصر بھی مئے دلا بی بی، انچو کہ شما گوشت۔ جی ہاں۔ جی واجہ، پیسا سوال ہم شمارا جست کنیں کہ مئی کالرا جو سوال جست کتگا کہ اعتکاف درگتا کہ اعتکاف 10 روچے بہ بینتے، اور چونکہ من دو روچ سہ روچے تو نفلی اعتکاف کت کنے، باقی شے وضاحت شما شرتر کت کنے تا، اور عام روچانا چونائی گوشی گوشگ بیتے کہ وہدے کہ مسیت تا آئے تو اعتکاف نیت بکا۔ مسیت دعا بلوٹ، اللہم افتح لی ابواب رحمتک، نویت سنت اعتکاف، تو ہمینچو دیر نہ مسیت ترا اعتکاف ثواب رسیدے۔ باقی مزید وضاحت شما وت ہم کت کنیں۔ اعتکاف معنی چی؟ اعتکاف معنی لغت توکا و زبان تہا عربی اگا ہمشی کہ یک کونہ یہ گرگ و نندگ یک چیزی مخصوصیں واسطہ آ۔ خیر کاری بھی صحیح و غلطیں کاری بھی ہم لفظی معنی توکا اعتکاف گا داخل ہیں۔ ٹھیک۔ تو اصطلاح توکا اعتکاف معنی ہمشی مسجد یہ یک کنڈ یہ گرگ پہ اللہ خاص عبادت واسطہ وتا تنہا کنگ۔ ٹھیک۔ تو اے عبادتیں۔ اور اسلام چہ پیسر ہمشی تصور بوتا، یہودیت مذہب توکا بوتا، عیسائیت مذہب توکا بوتا۔ اللہ تبارک و تعالی قرآن پاک توکا ہم گوشی کہ وأذن في الناس بالحج يأتوك رجالا، ہمیں آیات توکا گوشی کہ کعبہ یا تیار بکنے للطائفین والعاکفین والرکع السجود، طواف کنوکانی و اعتکاف کنوکانی درستانی واسطہ۔ تو اے تصور جند ساری ہم بوتا، چہ اسلام ساری ہم بوتا، اسلام رند ہم اے زور بوتا، اسلام ساری بوتا۔ اشی یک دلیل ہمشی کہ حضرت عمر رضی اللہ عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا بیان کو گوشتی کہ من زمانہ جاہلیت نذر کتا کہ من اعتکاف کناں یک شپے مسجد حرام۔ صحیح۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائے، اوف بنذرک، تو تی ہما نذر کہ زمانہ جاہلیت کتا قبل از اسلام، اعتکاف واسطہ وتی آ نذر پورا بکن۔ بالکل، ادا من شیخ مجیب الرحمن زامرانی صاحب شہید ایک مئی پروگرام نشتگا واجہ گپ جتگا، گپی کتی واجہ گوشت کہ ما مختلف قسم منت مردم کننتے۔ جی ہاں۔ لیکن ما ہمیں منت بکنیں کہ یا اللہ منی مرچی اے کار شر بیت تو ما دو روچے اعتکاف کناں، ما 10 روچے اعتکاف کناں۔ جی ہاں۔ گوشی منت تو اصل طریقہ ہمیش ہے ہمیش ہے، جی ہاں۔ کہ منت بکنے۔ مطلب اللہ رب العزت واجہ درجات بلند بکنتے۔ تو اے اعتکاف نو مسائل نمکہ کہ اعتکاف اے یک تعریف یا کسانو کہ بیان بوت تو اعتکاف رمضان و غیر رمضان بوت کن۔ اور اعتکاف یعنی غیر رمضان ہم یک مردمی لوٹی، ضروری نہیں 10 روچ ببن، چینچو روچ، یک شپی، حتی کہ علماء گوشن یک ساعتی اگر آ گوشی من رواں اعتکاف نیت کناں یا اعتکاف نیت ہما مطابق اللہ ثواب دا ہما قدر، پرچہ گیشترین وحدہ ظاہریں گیشترین ثواب۔ بلے اگر یک مردمیا غیر رمضان عام روچانی توکا گوشت من مغرب تا عشاء اعتکاف نیت رواں مسیت ننداں اللہ عبادت کناں تو اے ہم اعتکاف توکا حساب بی۔ صحیح۔ البتہ اعتکاف مشہورترین لہتے طریقہ ہیں۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اولی عشرہ ہم اعتکاف کتا، دومی عشرہ ہم اعتکاف کتا، بلے آخری عمرہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم آخری عشرہ اعتکاف کتا اور ہمشی سرا پدا صحابہ کرام وتا داشتگ و گیشتر ہمشی کہ اعتکاف عشر اواخرہ یعنی رمضان آخری دہیں روچانی توکا بھی گیشتر ہمشی طرح۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم یک رندے اعتکاف نہ کت، گڑا پدا شوال توکا کتنتے، شوال ماہ توکا۔ اے ہم اے چیزے دلیل کہ غیر رمضان بوت کن۔ صحیح۔ اور بلے ادا سوال یہ کہتے ہیں کہ رمضان اعتکاف واجب ہے اور عام دنانی نوافل ہے تو رمضان ہم، رمضان ہم واجب نہ ہیں، تو واجب گوشت نہ کنے۔ صحیح۔ بچہ واجب مطلب اشیں کہ ہر مردم، واجب عینی ہمشیں کہ ہر مردم سرا فرض، فرض۔ کہ سنت واجب کفایہ ہے، سنت واجب کفایہ یا فرض کفائی۔ ٹھیک۔ ای دوئیں یکیں تعریف کم کے فرق ہے اصولی، بلے ما گوشیں واجب کفائی، واجب کفائی ہمشیں لہتے مسلمان آئی سرا عمل بکن، آدگہ مسلمان سرا اے چیز چھٹی۔ صحیح۔ تو واجب کفائی سرا ہم اختلاف آیا ہر جاگہ واجب کفائی ہے یا لہتی جاگہ؟ مثلاً لہتی علماء گوشی سیاہیں مسجدانی توکا، مسجد حرام ہے، مسجد نبوی ہے، مسجد اقصی ہے۔ تو لہتی گوشی ہر جامع مسجد توکا، لہتی گوشی ہر جماعتی مسجد توکا۔ تو بہرحال یک مسلمانی علاقے توکا، یک میتگی توکا کہ مردم نشتہ، اودا لازم یک مسلمانی یک مسیتی توکا، جماعت مسیتی بھی یا جامع مسجدی بھی اعتکاف لازم کیت و نندی۔ صحیح۔ تو ای اعتکاف لہتے صورت تاں، لہتے چیز تاں، من ما نزاناں سوال توکا چیزے پش کپت یا پش نہ، ہمیش تا کہ ما دو روچ بھی اعتکاف نشت کنیں۔ دو روچ ہم نشت کنیں، یک روچے ہم نشت کنیں، رمضان بھی ہم نشت کنیں، غیر رمضان ہم نشت کنیں، روچگی حالتا نشت کنیں، بے روچگا ہم نشت کنیں۔ اشان کو فرق است رمضان اور بغیر رمضان؟ بچار رمضان توکا ہر چیز اجر گیشتر ہیں۔ آ اعتکاف بہ بی یا صدقہ و خیرات بہ بی یا کجام ہم عملی بہ بی۔ بلے رمضان اعتکاف چونکہ من نندے لیلۃ القدر، لیلۃ القدر پٹ اور لیلۃ القدر گوننگ گو، عام روچ، عام روچ توکا تو اے چیزاں محروم ہے، بلے اعتکاف تعریف توکا داخل ہے۔ صحیح۔ اور روچگ ہے، بعض مردم ہمیں سمجھی روچگ ضروری ہے اعتکاف واسطہ، تو اعتکاف واسطہ رمضان و چونائی ضروری ہے۔ بلے غیر رمضان یک مردم معتکف بو، اعتکاف نشت، آئی واسطہ ضروری نہیں۔ جنین آدم اعتکاف، جنین آدم ہم اعتکاف کتا۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم لوگیاں مسجد نبوی توکا اعتکاف کتا گوں اللہ پیغمبرا۔ اور اعتکاف لہتے ہمیں احکام خیر آ بلاہیں مسئلہ۔ آئی ہم انشاءاللہ دیمتریں مراگش بلے جنین آدم ہم اعتکاف کت کاں، اودا کہ آئی سہولت و طریقہ اگر برابر بنت تو آ ہم مسجد جی بالکل، گلیں چاروکاں انشاءاللہ اعتکاف موضوع سرا دیمترا وہدے کہ وہد نزدیک بیان بی، میں اعتکاف سرا کامل یک موضوع کنے اور شی سرا گپ و تران کنے، شی مسائلانی سرا، ایشی معاملاتانی سرا۔ لیکن بہرحال واجہ گپاں چے کہ بغیر رمضان ہم ما اعتکاف داشت کن، رمضان ماہ ہم دو یا سہ روچ ہم ما نشت کنے اعتکاف حوالہ چے۔ پدا ما شمارا قول گو واجہ مولانا مجیب الرحمن صاحب ہے کہ اگر منت تو کتا کہ منی اے کار شر بی یا اللہ ما تئی لوگا انچو روچ نندا اعتکاف کنا بغیر کہ رمضان بی تو آ کت کنے۔ بہرحال واجہ ادا معرفت الہیہ کہ وہدے گپ می ذہنا کہتے ہیں یا قرب الہیہ می کہ ذہنا گپ کے انی مئے چاگرد یک عجیب مرضے لاحق بیتا کہ من لوٹاں کہ اشی نیمگا کمو مارا رہشونی بکنے۔ تا مرض اش انت کہ باز مردم ہم یک شروع چہ یک فکر وتی ذہن ء ایر کتا کہ ما وانا میں اے چیز بنا یا ما ایشی اے وڑ ہم بگوشاں، شاید شمے دیما گستاخی اگر بہ بی کہ ما فلاں فیملی توکا فلاں جنکے گونا آروس کنا، آئی مطلب آئی سیر نبی یا آئی رشتہ نبی یا یک فیلڈ آئی چوز کتا، فیلڈ آئی جو ہستیں آئی ایڈمیشن نہ بیتیں یا آئی اودا جاب نہ ملی یا آئی یک فکر وتی ذہن ء بنینتا، فکر آئی نہ رسی، آ دلپروش بیتیں۔ دلپروشی نیمگا فی زمانہ یک فیشن منی ہیالا بنتا یا میڈیا چہ زیادہ ترویج کنگے کہ مردم پدا روگے رہبانیت نیمگا یا جو آئی یک نامی دات کہ صوفی ازم ہے کہ وتی ریشاں مزن کنگے، وتی ہوش نیستے، مسیت یک کنڈے داشتگے۔ تو منی فکر مطابق کہ رہبانیت تو اسلام ایشی چوشے نہ کنت، اللہ نبی منع کتا۔ تو آیا آ جو اے طریقہ اختیار کنگے، آ گوشگے مارا قرب خداوندی رسی یا معرفت الہیہ رسی، تو اے جائز ہیں اے پیم کنگ یا اے پیم واقعی اللہ رب العزت رحمت آئی سر بینت؟ اے سوال ء، ہاں، جی، جی، اے سوال ء جواب ما الما واجہ کرا جست کنیں، ولے گلیں چاروکاں وہد اتکا کسانی بریک ء، زیری کسانی بریک ء پدا ساڑی بی مئے گون بیتا۔ مومناں روچگ دپائیں، اتکا رمضان وش ماہیں۔ مومناں روچگ دپائیں، مومناں روچگ۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ء فرمان انت، روچگیں مردما دو وشی رسیت، یکے وہدے آ دبوچ کنگا بیت و دومی وہدے گوں وتی ربا دچار کپیت و روچگئے اجر و ثوابا گندیت و گل و شادان بیت۔ سیدنا جابر رضی اللہ عنہ روایت کنت، دو جہان سردار فرمان انت کہ روچگ انچیں اسپر انت کہ بندہ ء چہ جہنم ء رکینیت۔ وش اتکے گلی چاروکاں بریک ءَ رند، بریک ءَ چہ ساری انچو کہ وتی سرحال ءِ گپ ءَ اتیں، واجہ مارا شری ءِ چکا سرپد کنگ ءَ اور اللہ پاک ءِ اگر رحمت ءِ گپا بکنی گڑا یک سنگی راہاں چی، اے کپاں چی، مطلب مردم ءِ راہاں چی یک سنگی ہٹائینگ بی، اللہ پاک یک مزنیں نیکی ایر کتا، نیکی رحمت ایں۔ جتا جتا، مطلب گام گام ءِ توکا اللہ پاک ءَ مئے واسطہ نیکی، مئے مسلمانانی واسطہ نیکی انچو آسان کتا کہ ما ہرچ گام ءَ یک نیکی کت کنیں۔ تو اے نیکی خدا رحمت ایں کہ مئے بدیانا، مئے خرابی اعمالانا خلاص کن۔ اے اللہ پاک ءِ رحمت ایں۔ تو اے رحمت ءَ بیدے کہ ما بے حال مبی کہ مئے رب سک رحیم ایں اور مئے یکے دنیا ءِ توکا دوست ایں، آ مئے رب ایں۔ دل ءِ توکا ہرچ گپے رب ءَ ما بکنتاں اور یقین کنے، یقین کنے، یقین کنے، توکل اللہ یک انچیں مزنیں طاقتے، یک انچیں مزنیں طاقتے کہ ایشی ءَ رند کہ انسان وتی دل ءَ بھی یک ہبرے کن، منی اے یقین ایں کہ وتی دل ءَ بھی یک ہبرے کن، ہبر آئی ءِ باقاعدہ قبول بی۔ صحیح۔ تو جی۔ جی بالکل، لا تقنطوا من رحمت اللہ، انچو کہ ما گو کہ باز مردم جو سے ناکامی ءِ وجہ رہبانیت ءِ نیمگ ءَ، ما مثال دا کہ یک فیلڈ ءِ توکا روگ لوٹاں، لیکن اودا آیانی روگ نہ بی، یا یک جاگہ ایڈمیشن ءِ واسطہ آیانی ارادہ بی نہ بی، دل پروش بیں، جاگہ آ لوٹاں کہ سانگ بکناں، اودا آیانی سانگ نہ بی، تو دل پروش باں۔ دنیا چہ بالکل وتا کاٹنت، دنیا چہ بالکل وتا چتا کننت اور رواں مسیت ءِ کنڈ دارنت۔ تو اے رہبانیت ءِ زمرہ ءَ کئے یا آئی ءِ نام نہاد صوفیزم دیاں کہ ما صوفی بنتگیں، وتی گد پچانی خیال نہ کناں، وتی جو سے بازیں چیزانی خیالداری نہ کناں، گوشاں کہ ما رہبانیت ءِ نیمگ ءَ اتکگیں، ما اللہ ءِ شوہاز ءَ بزاں کہ در اتکگیں یا اللہ ءِ معرفت حاصل کنگ ءِ واسطہ یا قرب خداوندی حاصل کنگ ءِ واسطہ۔ تو مذہب اسلام ءِ درگت ءَ چی گوشی؟ چونا صوفیزم وتی یک اسلام یک تھاٹ یے کہ اللہ ءِ واسطہ، اللہ جو سے معرفت الہیہ ءِ واسطہ یا قرب خداوندی حاصل کنگ ءِ واسطہ صوفیانی انچو کہ گوشگ بیتی کہ سئے مختلف چیں استاں و سرپدی استاں یا کہ ما گوشت کنیں سلسلہ استاں، لیکن آ و استاں، لیکن اے چیز کہ یک جاگہ چہ دلپروش بے اور جو استی دنیا چہ بالکل وتا الگ کنگ، تو اے حوالہ چہ اسلام چی گوشی مارا؟ جی واجہ۔ بچار، لہتے مروجہ شکلاں کہ ما شما اش گندیں اور مئے شمئے ذہنانی تو، مئے معاشرہ ذہن توکا عام مردم ذہن ہمیں چیز نشتگانی فکر ہمیں جوڑ کتا۔ چلی ئیں مردماں وتا یلہ اش داتا، وتی سد اش نے، گنوکاں، اشاں مجذوب گوشاں، اشاں ولی اللہ گوشاں، یعنی دلا، حالانکہ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مستریں ولی ہست؟ صحیح۔ نیست۔ اللہ پیغمبر چی گوشتا؟ الطهور شطر الایمان، صفائی نصف ایمان، صفائی بکنے۔ ما، مئے شمئے دین چہ ابتدایا تا انتہا صفائی بنیادا ایں۔ بالکل۔ مارا شمارا ہمک نماز ءَ دز نماز گرگ چیا پرمائی؟ صحیح۔ حالانکہ برے برے انسان یعنی ہنچیں عملے کاں کہ وابا چہ پاد اتکا، وابا چہ پاد اتکا، دز نماز پروشتا، وابا چہ مردم پاد کئی بزاں دز نماز پروشی مردم، انچو کہ انسان واب کپی، دز نماز رو۔ شر دز نماز پروشتا، پدا من رو نماز کناں، من پرچہ دستاں بشوداں، چماں بشوداں، پادا بشوداں، شاں چے کتا؟ ایشاں ہچ نہ کتا بغیر ہمے چیزا کہ اسلام لوٹی تو صاف بہ بئے۔ پاک بہ بئے۔ اسلام لوٹی تو پاک بہ بئے، تئی ظاہری مظہر ہم صاف بہ بی۔ یا کہ اندری صفائی، ظاہری مظہر ہم تئی صاف بہ بی۔ تئی گد صاف بہ۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائے، ان اللہ جمیل یحب الجمال۔ اللہ۔ اللہ خوبصورت ہے اور خوبصورتی دوست داری۔ تو اے مردم وتی، اللہ تعالی قرآن پاک توکا اولی کہ نماز کہ حکم داں، خذوا زینتکم عند کل مسجد۔ اللہ گوشی وتی زینت ءَ بزور و بیا مسجد ءَ۔ یعنی اللہ ءِ دیما دربار ءَ کہ کائے، گوں وتی ہما زینت ءَ گوں بیا، وتا شر بکن و بیا۔ چو نوں مئے کرا ذہنانی توکا نشتہ چلی ئیں مردم، اے درو مجذوب، ہاں، چلی ئیں مردمے تو گوشت کنے گنوکی، گنوک ءَ تو گوشت کنے کہ اللہ ءَ مکلف نہ کتہ، ایشی سرا اللہ ءَ دین مقرر نہ کتہ، ایشی ءَ اللہ ءَ معاف کتہ، بلے اے کہ ولی اللہ ءِ اور ولی ءِ شکل ہمے وڑ بی، اے غلط ایں۔ ولی ءِ شکل نہ بی، ولی اللہ ءِ ہرچی کہ اولیاء آ صاف ستھرا باں، آ اللہ ءِ احکامانی پابند باں، چہ احکام کس آزاد نہ ایں۔ صحیح۔ تو اول و ہمشہ کہ اے فکر ختم بو۔ دوم ایشہ رہبانیت اور صوفیزم، ہمیں گپا شما کہ جنگا ہے، صوفیزم معنی چہ، صوفیزم لفظ کانسپٹ یا ہمیں لفظ یا ہمیں مروجہ صورت کہ مرچی ہستاں، اے مروجہ صورت سلف توکا نہ بوتگاں۔ صحیح۔ سلف توکا کہ متبادل لفظ بوتا زہد۔ آ گوشگ بوتا زہد۔ زہد معنی ہمیں بوتا دنیا ء سک باز رندا کپگی نہ انت۔ صحیح۔ دنیا ء توکا وتی ضرورت پورا کنگی انت، صرف ہمینچو کہ منی ضرورت زندگی پورا باں، باقی زندگی ء مقصد زندگی گیشتر عبادت توکا گوازینگی انت۔ تو اے زہد انت، اے زہد شریں چیزے، مثبتیں چیزے، ہر کسی کت نہ کن، گران انت، زاہد ہما کہ آ گیشتر وتی وہدا اللہ ء دیاں۔ بلے ہم آئی لہتے حدود و قیود ہستاں۔ باقی بچتہ رہبانیت، رہبانیت جند اسلام ساری ہم بوتہ، عیسائیت توکا بوتہ۔ اللہ تبارک و تعالی گوشی، "ورهبانية ابتدعوها ما كتبنا عليهم"، کہ رہبانیت آہاں وت اختیار کو، "ما كتبناها عليهم"، ما آہانی سرا ضروری نہ کتگا۔ اور ہمیں وڑا اسلام تہا اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائے، "لا رهبانية في الإسلام"، اسلام تہا رہبانیت نیست۔ رہبانیت چیے؟ رہبانیت ہمشیں، منا، ما چہ انسان یک معاشرے توکا زندگی گوازین، انسان و معنی ہمشی کہ مجموعی زندگی، فردی زندگی نہیں۔ منا لوگے ہست، منا چک و اولاد ہست، اگاں من سور نہ کتا، منا مات پت ہست، منا برات گہار ہست، منا یک معاشرے ہست کہ آ منی ضرورت ہیں۔ من رہبانیت توکا چے کناں؟ من گوشاں شما وزانے، منا شمئے کارا کار نے، من رواں کوہی کنڈیا ہمودا ننداں عبادت کناں۔ تو حالانکہ حقیقت ء باز مردم اے چیزا گران سمجھی، اے انچو گران نہ ایں۔ صحیح۔ اے ذمہ داری ء چہ تچگ، اے آسان ایں، پرچہ فرد، یک فردی ء واسطہ کوہی ترکی ء توکا نندگ، دریا ء کنڈیا نندگ، زندگی گوازینگ گران نہ ایں۔ گران ایں چے مینٹین کنگ، دین و دنیا، ذمہ داری ء وتی زورے، وتی دنیای ذمہ داری، وتی فیملی ذمہ داری، اے درست ترا گون ء ٹیم ء تو نزانے ٹیم ء من چون مینٹین بکناں، تئی ذہن تچگ توکا ایں، یعنی اے گرانتریں یک مراحل ء چہ آئی ء۔ اسلام آ رہبانیت ء منع کتا۔ اودا یعنی ترا کوئی فکر گون نہیں، صرف ترا عبادت کنی۔ صرف عبادت اللہ رب، اے وہ آسان ہے، لیکن دنیائی معاملاتاں چہ پدا وتا گیشینگ اور اللہ ء نیمگ ء رجوع کنگ اے مشکل ہے۔ العباد بھی برجا دارگی۔ برجا دارگی، حقوق العباد کو تی جنین چک آیا، یعنی کفالت کہتی۔ وتی فیملی کے، فیملی ذمہ داری کار ہیں، معاشرہ کے، معاشرہ ذمہ داری کار، اے درستان چہ علاوہ ہم تو ٹیم کشے اللہ عبادت۔ تو اللہ حقیقت ء اسلام انچو کہ یک رندے ساری ء ما گوشت قرآن ء موضوع کہ اسلام انقلابی دین ہے۔ صحیح۔ تو انقلابی دین مطلب شے معاشرہ فرد فرد گوں مطلب تعلق بہ بی۔ تو رو تنہا بے تو گڑا معاشرہ توکا چی کرد ادا کت کنے؟ معاشرہ چی تو کہ وتا سندے الگ کنے تو معاشرہ توکا کردے ادا کت نہ کنے۔ صحیح۔ تو اے اسلام بنیادی رولانی مخالفت ہیں۔ اور اسلام انچو کہ ساری حدیث وانت، اللہ پیغمبر فرمائے، "لا رهبانية في الإسلام"، اسلام توکا رہبانیت نی کہ وتی سجیں ذمہ داریاں یلہ دے و برو کنڈیا عبادت بکن۔ تو اسلام نام دین و دنیا ہے۔ اللہ تبارک و تعالی قرآن توکا گوشی، "فمنهم من يقول"، چہ مردماں لہتے ہست کہ آ گوشاں، "ربنا آتنا في الدنيا"، اللہ مارا دنیا یا بدے، "وما له في الآخرة من خلاق"، اور آخرت آ حصہ نی۔ "ومنهم من يقول"، بلے چمی مردماں لہتے ہست، آ گوشاں، "ربنا آتنا في الدنيا حسنة"، اے اللہ من دنیا توکا بدے، "وفي الآخرة حسنة"، آخرت ہم بدے۔ اللہ رب العالمین کرا ہرچی بلوٹ، اللہ رب العالمین چہ وتی ضرورت چہ گیش بلوٹ۔ صحیح۔ اور وتی کسان کسانی چیزاں ہم بلوٹ۔ اے ہنو پیسرا شما لہتے سوال کتگا، من لوٹے شی بارہ چیزے گپ بجناں۔ ہمے چیزے بارہ حقیقت ء اللہ ء دربار ء وتا کمزور پیش دارگ، عاجز اور انکساری عاجز و انکساری پیش دارگ، اے ہم بلاہیں چیزے۔ صحیح۔ امام ابن قیم رحمہ اللہ وتی کتاب تہا یک مردم، یک ماتی ء ذکر ء کن کہ دے شما ہمے گپ جا کہ لہتے مردم زور گرے۔ بچہ گریوگ ء ہم ہر مردم ء گوما اور ہر مقام ء مطابق الگ تو معنی تشریح کت کنے۔ بلے درستاں یکیں چما اور یکیں نگاہ چارت نہ کن، اے وڑ بوت نہ کن۔ دو مردم سیم عملا سیم وقتا کن، دوئینانی ریزن دگہ بوت کنن۔ صحیح۔ ایشی سرا تو دگہ حکمے جنے، آئی سرا دگہ حکمے جنے۔ تو ما ہمے گپ ء جت کہ امام ابن قیم رحمہ اللہ ماتی ء قصہ ء کاری کہ گوشی من اوشتاتگ اتاں، من دیتاں ماتی گوں چکی ء مڑگا، کسانی چک ء شیطانی کو، سک شیطانی کو، تو ماتا جت اور لوگا چہ زارا زار دری کو۔ دری کو، گوشتی میا دروازگی چو زارا زار بست۔ گڑا چوکا ہمدا گریت، گریت، کوکاری کو، مات زانا سک زارا دروازگی پچ نکو۔ پچ نکو، اے گونڈوانی دے عادت ہمدا گری گریوگا ہمدا واب کپت، ہمے در دپا۔ ہمے در دپا واب کپت۔ ماتی آت، ماتی کہ آت، ماتا دیتا پو منی چوکا گری، گری کوکاری کو ہمدا واب کپت۔ ماتا گپت، اے وتی ہمبازاں کو اور گریتی۔ گوشتی، من ترا نگوشت شیطانی مکن، من ترا نگوشت چون مکن، من ترا نگوشت چون مکن۔ اگر حالانکہ تو ظاہری صورتا بچارے تو بلکہ ہمے سمجھے ماتا اے چوک تکلیف دا، عذاب دا۔ اے عذاب نہ، تربیت اے۔ صحیح۔ اے آئی محبت اظہار، بلے تو انگت بچا اے حالت توکا۔ بلے اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چے گو؟ گوشتی، اللہ چہ وتی چوکے مات محبت کہ چوکے واسطہ چاہی ہزار گنا، بے حساب گنا انگا گیشتر اللہ۔ صحیح۔ بلکہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم یک جاگہ یک صحابی جست کو چوکیا کہ ماتیا کہ وتی چوک گونا ترونی سرا۔ اللہ پیغمبر گو، آیا شما ہمے گمان کنے کہ اے مات وتی چوکا آس توکا دور داں؟ آ گو، انا اے اللہ رسول، چو چون بی؟ گوشتے، اللہ چہ ایشی انگا گیشتر رحم کنو کہ وتی بندہ سرا۔ تو ما ہما نیمگا رویں تو لہتے مردم ہستیں، بچا یک حدیثے ہستیں، تشریح اور آئی ء چارگ ء انداز دگی، تو چون چارے، چون سمجھے، آئی سرا گپ بوت کن۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائیں، اللہ ء دربار ء کہ تو کائے، گڑا عاجزی ء گوما بیا۔ صحیح۔ بگرے، اگر ترا گریوہ نیت، حدیث توکا ہستے، فتباکوا، وتا گریوگ ء وڑا بکن۔ صحیح۔ اے چی اے؟ اے یک وتا عاجزی ء ہم انتہا ء پیش دارگ ء۔ ہاں، بلے اللہ ء خاطرا۔ اے نہیں کہ مردمانی خاطرا بو گڑا و ریاہی بی نا۔ ما ہنو مردمانی توکا، مردمانی تہا گریواں کوکار کناں تاکہ مردم بزاناں اللہ و دل ء مالک۔ صحیح، بلا شبہ۔ اے حالت ء توکا من گوشاں گریوگ ریاہے، اے منا غلط با، بلے من تنہا آیاں۔ من تنہا آں۔ من بشاں ہنو ہما مات ء قصہ نیا کہ چوکی در کو لوگا چہ گلیں تی، چوکا دروازگ ء تپا گریت، گریت، ہمدا واب کپ، پدا مات ء اتک زو۔ آیا مات ء گلینگ ء مانا ہمشی کہ مات ء وتی چوک دوست نہ؟ اے نئیں، ایشی مانا اے نئیں۔ ایشی ء تو اے کانسپٹ ء مزور۔ اللہ ء دربارا کہ ما بندہ کی نندی، بندہ اے وڑیں چیزاں آ کانسپٹ ء زورگی نہ۔ ٹھیک۔ تو ایشاں دگی کانسپٹ یا عاجزی و انکساری کانسپٹ ء زورگی آں۔ پمشا یک مردمے ایوک بو اللہ ء عبادت ء، ایوک و تنہا اودا ریا ء ہم خطر نہیں۔ اودا اگر گریوگ آ کوشش بکن کہ من بگریواں، اے اللہ، اے اللہ، منا تئی دیما عاجزی و انکساری ہما انتہا پیش دارگی ہیں۔ آ چوکا بچا کوکار کن، اما تو منا در کو، اما تو منا در کو، اما تو منا در کو۔ ماتی گوش نداری، بلے دل جنگا ہیں نا۔ بلے تربیت واسطہ۔ تو اے چیز مارا پیش دارگی ہیں، مارا وتی عاجزی پیش دارگی ہیں۔ اللہ منی دلا چاری بے شک چہ درست۔ اچھا، ہما طورا کہ ما او مئے رب، ہما گپی نا کہ انسان وتی رب ما بس وتی رب ما جوڑتا۔ بلے گلیں چاروکاں کہ ما بیچاری اللہ پاک انچو وت رحیم انچو مارا را بھی رحم کنگی، اللہ پاک گوشتا مارا را بھی حکم داتگی رحم کنگی، انچو کہ بعض اوقات مرچی باندا خاص کری رمضان روچا کسی کسی کرا وام زیری، گڑا یاد بدرے اللہ پاک گوشی کہ وام ہمائی کہ تو شما وام داتا زبردستی آ وام را پچ مگرتا۔ اور اشیاں چی ابید اگر آ دات نہ کن گڑا قسط وارا وام بزیرتا، لیکن اگر آئی رند بھی شمارا معلوم بھی کہ بالکل آ مستحق یا وام دات نہ کن گڑا وام ببخشتا۔ یعنی کہ اے وام آئی بڈا بھی مبی اور اللہ پاک ترا گیشتر داں۔ اللہ پاک یک جگہ انگا گوشی کہ اللہ ایک ما تجارت بکنت، اللہ ایک ما مطلب یک ورڈ یوز بھی بزنس۔ اگاں ما اے دنیا ءِ توکا کسی ءَ را دئیں، گڑا رب مارا آئی ءِ دگنا وتی نیمگا چی آئی ءَ کان داں۔ تو بیدے کہ ما رب ءِ ہرچ گپے بزیرن، چون مئے رب رحیمے، انچو ما وتی مہلوک ءَ گوں رحمت بکنی۔ مطلب رحم ءِ چکا پیش بیائیں۔ گڑا واجہ ما، اگاں ما بچاری ما دین ءِ آسانی ءِ گپا کنیں۔ قرآن شریف ءِ توکا اللہ پاک ءَ اگر ما بچاری نماز ءِ، روزہ ءِ، ہرچ مئے عملی جو، مطلب ہرچ جو مئے فرائض آں، آئی ءِ توکا آسانی ہم داتا۔ مطلب یک معذوری واسطہ الگ اصولاں، اما جو نوانی جو باوضو نے، اچھا وضو ءِ بھی مارا را یک آسانی داتگی، سفر ءِ آسانی داتگی نماز و روزہ ءِ توکا۔ تو اشی بابت چیزے بگوش۔ ایشی کہ دین اسلام فطرت دین انت۔ تو انسان ءِ فطرت ءِ توکا ظاہر ہے بازیں چیز ہستاں کہ آ چی گوشاں مشقت و تکلیف ءِ توکا ہم بی، دم ہم با، برے برے فرشے ہم، آسانی ہم گندی۔ تو دین اسلام کہ ہستیں، آہی انسانانی اے تمامیں فطری ضرورت کہ ہستاں، اشانی خیالداری کتا۔ تو پمشا اللہ تبارک و تعالی فرمائنی کہ لا یکلف اللہ نفسا الا وسعها، اللہ تبارک و تعالی ءَ مردم ءِ طاقت ءَ چہ گیشتر انسان ءِ سربرا دگہ بارے و دگہ عبادتے فرض نہ کتا۔ دگہ جاگے کہ یسروا، پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائے کہ یسروا ولا تعسروا، آسانی پیداک بکنے مردمانی توکا، گرانی پیداک مکنے، بشروا ولا تنفروا، بشارت بدیت، مژدہ بدیت، مردمانی توکا نفرت پیداک مکنے۔ تو دین اسلام کہ ہستیں مکمل طور پر آسانی دینے اور اللہ تبارک و تعالی ءَ آسانی پہ انسانی واسطہ پیداک کتا۔ انچو کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ زوجہ مطہرہ عائشہ رضی اللہ تعالی عنہ ءِ کرا لہتے مردم آت، سئے مردم کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہما معمولات جست کتاں کہ واجہ ءِ زندگی ءِ شب روز کہ ہستاں چی وڑا گوزت۔ تو بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ءَ بیان کتاں کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ طریقہ کار کہ ہستیں آ اے وڑا ایں۔ تو آہاں چے گو؟ آہانی توکا یکے ءَ گوشتے کہ ما، پیغمبر صلی اللہ علیہ وسلم چونکہ اللہ ءِ رسول ایں، اللہ تبارک و تعالی ءَ معصوم عن الخطا جوڑ کتا، ہر قسم ءِ گناہ ءَ چہ پاک و صاف ایں۔ آ کہ انچو عبادت کن گڑا ما بایدیں چدو گیشتر کشی کوشش بکنیں کہ دیما بر۔ تو آ یکے ءَ گو کہ من مرچی ءَ چہ دیم شپا نہ وپساں۔ دگہ یکے گو من مرچی ءَ چہ دیم ہر وہدا روچگ باں، ہچبر افطاری نہ کناں۔ دگہ یکے ءَ گو من ہچبرانی ہچبر سانگ و سور نہ کناں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ معلوم بو کہ اے مردماں اے گپ جتگ و درآیگاں۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ لوٹائینت و گوشتنت کہ شما، ما کہ اللہ تبارک و تعالی ءَ منی سرا دین و شریعت نازل کتا، دین اسلام ءِ تمام احکامات و تمام تعلیمات ءَ من درستاں چہ گیشتر زاناں۔ و اللہ رب العالمین ءِ رحمت و اللہ تبارک و تعالی ءِ ترس و تقواداری و پہریزگاری درستاں چہ گیشتر منی توکا است۔ بلے ایشی ءَ چہ باوجود ما وپساں ہم، ما روچگ ہم داراں، ما افطاری ہم کناں، ما اللہ ءِ عبادت و بندگی ہم کناں۔ او آہانی ہم حکم دا کہ شما روچگ ہم بدارت اور افطاری ہم بکنے۔ شما نماز ہم بوانے، بلے شپانی توکا آرام بکنے تو بوپسے ہم۔ او شما سانگ و سور کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سنت و طریقہ ایں کہ ہر کسا اللہ ءِ اے سنت و اے طریقہ کہ یلہ دا، آ بزاں اللہ ءِ، چی گوشاں، سنتے اور طریقے ءَ یلہ دا۔ ہمے وڑا حضرت زینب رضی اللہ تعالی عنہ بارہ ءَ کہ آ مسجد ءِ توکا آئی یک جاگہے خاص کتگا کہ اودا یک سادے بستگ تے۔ دو پدگ ءِ درمیان ءَ سادے بستگ تے۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم آتک جست کو کہ اے ساد چی چیا بستا؟ گوشتے ہمے واسطہ بستگے کہ آ ادا نماز وانی او وہدے کہ دم با گڑا آ ہمدا چہ اشیا اے سادہ وتی واسطہ سہارے کن تاکہ من مکپاں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ نہ، اے وڑ نہ ایں۔ حکم ادا کہ اے سادہ پش بکنے، ہما وہدا عبادت و بندگی و نماز بکنے کہ شما نشاط توکا ہے۔ شمئے توکا چستی ہا۔ شما وہدے کہ دم برے، شمارا واب ضرورت بی، شما برے وتی بستر نیمگا و بپسے۔ تو اے تمام احادیثاں چہ معلوم بی کہ دین توکا اللہ تبارک و تعالی مشقت و تکلیف کہ ہستے آئی ہچ وڑیں نام و نشانے نہیں۔ مکمل طور پر ہنچو کہ اللہ رب العالمین رحمتیں، اللہ تعالی دین داتگیں دین ہم رحمتیں، اللہ رب العالمین ما بچاریں پدا عباداتانی توکا ہنچو کہ نمازیں۔ رب العالمین ءَ پنچ وقت نماز مردم سرا فرض کتا اور فرض کہ ہستاں آ عام طور پر چنچکاں چار رکعت ما ظہرا وانے، چار رکعت ما عصرا وانے۔ بلے ہمے مردم کہ وہدے سفر توکا رو، دین ءَ اشرا اے آسانی و سہولت داتا کہ اے چار جاگہ تو دو بوان۔ مردم سرا وضو فرض ہیں کہ مردم نماز ٹیم با وضو بکن آپ گم۔ بلے وہدے کہ وضو موجود نہ بو، نماز ٹیم بات، پیغمبر صلی اللہ علیہ وسلم اور دین اسلام ءَ را اے آسانی داتا کہ آئی جاگہ تو تیمم بکن۔ روچگ ہیں، مردم سرا پورے رمضان ماہ روچگ فرض ہیں، بلے اللہ تبارک و تعالی دین ءَ اے سہولت و آسانی داتا کہ اگاں یک مردمے آ سفر توکا ہیں یا کہ بیماری توکا ہیں، فعدۃ من ایام اخر، قرآن فرمائنی کہ آ پدا چہ سفرا واپس کہ کیت ہیں، پدا وتی آدگہ روچگانی قضا ءَ بداری۔ اگاں یک مردمے بیمار ہیں و تکلیف ہیں، روچگ داشت کت نہ کن، اللہ تبارک و تعالی وقتی کہ آرا صحت مند و تندرست کن، نوں پدا آ وتی روچگاں بداری۔ زکات و حج ءَ اگاں ما بچاریں، اے ہم ہما مردمانی سرا اللہ تبارک و تعالی ءَ فرض کتگاں کہ آہاں استطاعت و گنجائش ءَ۔ ہما مردم ءِ سرا زکات فرض ہیں کہ زکات ءِ فرضیت ءَ چہ پیسر یکی ءَ یک نصاب مقرر ہیں کہ اے نصاب ءَ تک تئی مال اتک و سر بوتاں، نون تو اے مال ءِ توکا یک حصہ ءَ اللہ رب العالمین ءِ راہ ءَ در بکن و غریب و مسکین و فقیرانی حصہ ءَ بار بکن۔ حج کہ ہستیں، بلاہیں فریضہ اے، بلے اللہ تبارک و تعالی ءَ حج پہ ہما مردمانی واسطہ فرض کتگ کہ من استطاع الیہ سبیلا، آئرا گنجائش ءَ، آئرا استطاعت ءَ، آئی مالی پوزیشن ہمے وڑا ایں، آئی جانی پوزیشن ہمے وڑا ایں کہ آ حج ءَ تک وتارا شت و سر کت کن۔ تو شہ چہ معلوم بی کہ دین اسلام ءِ توکا اللہ رب العالمین ءَ مکمل طور پر مردمانی واسطہ آسانی اور سہولت کہ استیں، آ مردمانا داتگ و پیدا کتا، بلے بشرطے کہ انسان ءِ توکا جذبہ بہ بی، انسان ءِ توکا اے کوشش بہ بی کہ من دین ءَ بزوراں اور آئی سرا عمل بکناں۔ تو واجہ تو تیمم ءِ نام گے، تیمم ءِ اصل طریقہ چی اے؟ اے بگو کہ مرچی باندا پرچا کہ ما آ وہدا مردماں ریگستانا ہم سفر کتا، رایا ہم سفر کتا، آپ نہ بیتا راہ ءِ توکا، مطلب انچی راہی سفر بیتا، بلے مرچی باندا اگر کسی لوگا آپ نیست یا چوشی مسئلہ ایں، تو تیمم ءِ جو استی صحیح طریقہ چی اے؟ تیمم اش انت کہ ہما وہدا کہ تو زانے کہ آپ ءِ ہچ گنجائش نیست یا کہ تو یک سفری ءِ توکا در اتکگ ئے و تو زانے کہ اے علاقہ و ایریا ءِ توکا ہچ جاگہ منا آپ نہ رسی و تئی مطلب اش انت کہ آپ ءِ ہچ امکان نہیں کہ ترا آپ برسی و تئی نماز ءِ وہد ہم روگا انت و قضا بوگا انت۔ نوں گڑا اے ٹیمبا آئی ءِ متبادل وضو ءِ کہ استیں آ تیمم انت۔ و تیمم ہمش انت کہ تو وتی ہما دست کہ ہستاں، آ ہما ہاکانی توکا جنئے و پدا اے نہ کہ بوریں ہاکاں تو پدا وتی دیما بلگاشئے، آ تو چنڈئے و پدا دیما و دستاں پاکیں ہاکاں۔ پاکیں ہاکاں۔ پاکیں ہاکاں۔ گل چاروکاں، حقیقت ءَ کہ دین ءِ توکا مختلف جاگہ مختلف آسانی ہستاں، ما گندگ ایں کہ مارا باز جاگہ انچی چیز ہم گندگ ءَ کیت کہ مشکلات ءِ توکا پدا آئی متبادل اللہ رب العزت ءَ مئے دیما ایر کتگاں۔ مثلاً نماز ءِ حوالہ ءَ چہ کہ اللہ رب العزت ءَ فرمائیت کہ نماز فرض ہے، اگر شما نشتگ ئے، اوشتات نہ کنے، بنندتا بوانیتی، اگر نشت نہ کنے، گڑا وپتکا بوانیت، اگر وپت نہ کنے، وپتکا ہم ونت نہ کنے، گڑا اشارہ ءِ سرا شما ایشی ونت کنے۔ تو اے اللہ رب العزت ءَ مارا آسانی داتگا۔ واجہ اے گپا بگوشے کہ رمضان ءِ ماہ ایں اور ما لوٹیں کہ آسان چہ آسانیں عبادت ما بکنیں تاکہ مارا قرب خداوندی نصیب بہ بیت۔ تو مارا شما بگوشتاں کہ کجام آسانی چہ آسانیں عبادت کہ ما قرب خداوندی ءَ جو استے حاصل بکنیں اے ماہ ءِ تہا؟ جی، اے رمضان المبارک ءِ ماہ کہ ہستیں، اے بزاں چہ اللہ تبارک و تعالی ءِ نیمگا چہ یک خاصیں فضلے و خاصیں رحمتے پہ بندہ و انسانانی واسطہ۔ تو اے بہار ءِ موسم ایں کہ اللہ تبارک و تعالی ءِ رحمت تو ہر وہدا اے انسان ءِ چے گوشاں سرا شنگ و تالان ایں۔ بلے اے بزاں کہ موسم بہار ایں، گیشتر اللہ تبارک و تعالی کہ وتی رحمت و مہربانی و فضل کہ استاں، آ پہ انسانیت ءِ سرا کتگاں۔ تو اے مبارکیں و مقدسیں ماہ کہ استیں، بایدیں انسان ءِ درستاں چہ گیشاں چہ گیش کوشش بہ بی کہ اے مبارکیں ماہ ءِ توکا نوافل ءِ اہتمام ءَ بکنت و نفل بوانی۔ قرآن مجید کہ اللہ تبارک و تعالی وت قرآن مجید ءَ، قرآن مجید ءِ توکا رحمت گوشگا ایں۔ تو اے رحمت والیں کتاب کہ استیں، ایشی ءِ کوشش مردم ءِ ہمے بہ بی کہ رمضان مبارک ءِ ماہ ءِ توکا ایشی گیش ءَ چہ گیش تلاوت ءَ بکن۔ او کم از کم ہر، چے گوشاں، نماز ءَ چہ پد اگاں چار صفحہ چہ قرآن مجید ءَ تلاوت بکن تو ماہ ءِ توکا بجن کہ چنچو آئی ءِ صفحہ باں۔ تو بہرحال واجہ اے گپ چش من دپا گلاب بات، بلے ادا یک بریکے وارتا، بریک ءَ چہ واتر کنیں کہ انشاءاللہ گپاں دیمترا بریں۔ جی گل چاروکاں، ادا بریک ءَ رہیں، بریک ءَ چہ واتر کنیں کہ انشاءاللہ گپاں دیمترا بریں کہ قرب خداوندی ءِ آسان طریقہ چی کہ ما یا حاصل بکنیں۔ مومناں روچگ دپائیں، اتکا رمضان وش ماہیں۔ مومناں روچگ دپائیں، مومناں روچگ دپائیں۔ اللہ ءِ محبوب رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم ءِ فرمان انت، سحور بکن ات کہ سحور ءِ ورگ ءَ برکت انت۔ سحور کنوکانی سرا اللہ رب العزت رحمت دیم دنت۔ جی گلیں چاروکاں، ہم شمارا وش اتک کنیں مراگش ءِ تہا۔ ما گپ و تران کنگ ءَ اتیں واجہ ءِ گونا کہ قرب خداوندی ءِ حاصل کنگ ءِ آسانیں، چونکہ آسانیں دین ءِ، اللہ رب العزت ءِ رحمت گیش ءَ چہ گیش مئی سرا ہستیں، تو آ آسانی طریقہ چی انت کہ اللہ ءِ ما قرب ءَ حاصل بکنیں؟ جی، ایشی کہ اللہ تبارک و تعالی ءِ نیمگا چہ بزاں ہر عمل کہ ہستیں، اللہ رب العالمین ءَ یک مردمی ءَ ہر عمل ءِ کہ توفیق دا، بزاں چہ اللہ تعالی ءِ نیمگا یک رحمتے۔ او رب العالمین ءِ، اے رمضان المبارک ءِ ماہ ءِ حوالہ ءَ اگاں ما بچاریں، اے اللہ تبارک و تعالی ءَ ہما عبادت و بندگی، ہما کسان کسانیں کہ بظاہر ما آہاں کسان سمجھیں، بلے آہانی مز و اجر کہ ہستیں اللہ تبارک و تعالی ءِ کرا سک مزن ایں۔ ہنچو کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ بیان فرمائیں کہ سبحان اللہ و بحمدہ و سبحان اللہ العظیم کلمتان خفیفتان علی اللسان ثقیلتان فی المیزان، کہ ہنچیں کلمہ آں کہ زبان ءَ آسان آں۔ اللہ تبارک و تعالی ءَ بلے اے کلمہ کہ ہستاں سک پسند و دوست آں۔ او شاہیم و میزان ءِ توکا کہ ہستیں شانی وزن سک گیش انت و باز انت۔ تو اے یک آسانیں کارے کہ مردم یک وتی کارے کنگا ایں، یک جاگہے روگا ایں، سبحان اللہ، سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم، اے ذکرا بکن۔ تو اللہ تبارک و تعالی اشی توکا چنچو اجر و مز ثواب ایر کتا و اشی توکا ہچ مشقت و تکلیف نہیں۔ صحیح۔ ہمے وڑا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں کہ اگر یک مردمے جماعت نمازی ونتا او آ ہما جاگہا پدا نشتگ و اللہ تبارک و تعالی ذکرا کنگا ایں، یا کہ ہما دومی نماز سنتانی انتظار ایں تو اللہ تعالی ذکرا کن، آ ہمودا نشتہ پرشتہ، اللہ تبارک و تعالی پرشتہ آئی واسطہ دعا کنگا۔ مثلاً وضو ایں کہ وضو ءِ کنگ، مردم ہر نماز ءِ واسطہ وضو کن۔ تو مومن کہ ہستیں آ کوشش بکن ہر وہدا، یا کہ رمضان المبارک ءِ بابرکتیں ماہ کہ اے نیکی ءِ جمع کنگ ءِ یک بہترین موسم ءُ وقت ءِ، تو کوشش مردم بی کہ ہر وہدا باوضو بہ بی۔ او وضو ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں کہ اگاں یک مردمی وضو کنگائیں، آ وتی چماں شودگائیں، تو آ ہمے محسوس بکن، تو وتی ذہن توکا بیاری کہ منی چمانی اور دیم ءِ گناہ کہ استاں آ آپانی گوما ختم بوگائیں۔ دستاں شودگائیں، ہمے احساس بکن آئی دستانی گناہ ختم بوگائیں۔ پاداں شودگائیں، آئی پادانی گناہ ختم بوگائیں۔ ہمے وڑا کہ ہر مردم کہ استیں رمضان المبارک ماہ توکا سحری ٹیمبا پاد کیتیں او کموکے اگاں پیسر ترا پاد بیئے تو ہما تہجد و عبادت کہ استیں دو رکعت اللہ رب العالمین کرا بوانی و ہما دعائے و درخواستے وتی کہ استیں آیا اللہ تبارک و تعالی کرا فریادہ بکن۔ و اے تہجد و اے رکعت کہ استیں اے قرب الہی ذریعہ۔ و دعا و فریاد کہ است، پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں کہ اللہ تبارک و تعالی شپ نیم کہتے ہیں آسمان دنیا یا اور اللہ رب العالمین اعلان کن کہ هل من مستغفر اغفر له وهل من مسترزق ارزق به، کہ آیا ہست چشیں مردمے کہ آ چہ وتی گناہاں پشومانے، چہ وتی معاصی و ذنوباں پشومانے، آ اے زندگی ءَ نوں یلہ دیگ لوٹی، توبہ و استغفار کنگ لوٹی، اللہ ءِ دربار ءَ حاضر بوگ لوٹی، ہست چشیں مردمے آ بیئیتیں، بس ہمینچو دیریں کہ آ وتی دستاں اللہ رب العالمین ءِ دربار ءَ چست بکن، اللہ تعالی آئی ءِ بخشش و مغفرت ءَ کن۔ اور گناہاں چہ توبہ کنو، پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں کہ کل بنی آدم خطاء و خیر الخطائین التوابون، کہ آدم علیہ الصلوۃ والسلام ءِ آل و عیال کہ ہستیں، ہر کسا چہ گناہ و کمی بیشی بی۔ بلے چہ گناہگارانی توکا بہتریں ہمائیں کہ آ توبہ کنت و توبہ ءِ جذبہ ای ہست۔ تو اے ٹیم با پاد بیئے تو اللہ تبارک و تعالی کرا دعا و ذکر بکن۔ ہمے وڑا اشراق نماز ہیں، فجر نمازی ونتا کموکے صبر بکن تاں کہ روش در کیت۔ تو روش درائیگا آ انتظار کن تو پدا دو رکعت وانی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اشی فضیلت بیان فرمائیں کہ آئی حج و عمرہ مکملیں ثوابے رسی۔ بزاں غریب واسطہ یک حج۔ تو اشیں کہ اللہ تبارک و تعالی رحمت و مہربانی و دین آسانی کہ استاں ہر قدم انسان اور بنی آدم انتظار آیاں چکہ مردم حضور۔ اب سر مختصراً من لوٹاں کہ آسانی درگت گپ بوتا، رحمت الہیہ حوالہ چہ گپ بوتا، یک مختصریں کلوہے بدے مئے چاروکاں رمضان متعلق کہ آ چی اہتمام بکنائیں۔ اے رمضان ماہ عبادت ماہ انت، چونکہ بیان بو، قرآن پاک ءَ گیشتر وانگ ءِ کوشش ءَ بکن، وتی فارغیں اوقاتاں ذکر و اذکار توکا بگوازینی، وتی مات و پتانی واسطہ اگر ہست و حیاتاں یا وفات بوتگاں، دوئیں حالتاں ہمک نماز ءِ اولی دعا ءَ ہماہانی واسطہ بکن، ہمک دعا ءِ اولی دعا ءَ وتی مات و پتانی واسطہ بکن۔ اور تمام مسلمان خیر و عافیت و درستاں بلوٹ۔ اللہ مارا درستاں ہمیں توفیق بدنت۔ آمین ثم آمین۔ جی مالکہ۔ جی گلی چاروکاں، ادا گوشگ پہ کہ مراگش وہد بیتا ہلاس، باز باز منتوار واجہ شما اتکیتا اور مارا سرپدی دا۔ گلی چاروکاں، ما اللہ رحمت گپا تے، لیکن مئے گپ باز کم، اللہ رحمت باز وسیع انت۔ تو بیدے رحمت پجا بیارے، باز آسانی، باز آسانی اللہ رحمت حاصل کنگ۔ من گوشنا گام گام ءِ سرا مئے کرا نیکی استی، اور خاص کر رمضان ماہ، رمضان ماہ وتی دلا پچ بکنیتا، وتی دماغا پچ بکنیتا، بس رب العزت ءِ تعریف بکنیتا، اگر گپ کنیتا اللہ ءِ تعریف بکنیتا، اگر وپستا خدا را یاد بکنیتا، اگر نندتا خدا را یاد بکنیتا، عبادت مکمل بی انشاءاللہ۔ ہمشی منا بزاں مہلکہ بلوچ ءَ را بدیتا اجازت، وتی خیال ءَ بکنیتا، وتی مات پت خیال ءَ اللہ مہر بکنیتا۔ منی نیمگا چنی اللہ مہر۔ جی واجہ۔ جی بالکل مالکہ، کہ اللہ رب العزت ءَ مارا آسانی داتا۔ اور ما ہمیشہ وتی ہر مراگش آخر ہمیں گپا کناں اور وتی نمازاں توکا بھی ہمیں دعا کناں کہ اللہ رب العزت مارا شمارا آسانی بدا اور آسانی بار کنگے شرف بدا اور اللہ حرمین شریفین حفاظت کا۔ ہمیں گپانی گونا کہ اللہ رب العزت اگر زندگی وفا کت، گڑا پدا ما و شما ہم دیوان بے اور واجہ چہ سرپدی زیرے۔ من نیمگا چہ رضا انت، بانداتی مراگشا پدا ما شما ہم دیوان بے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ مومناں روچگ دپائیں، اتکا رمضان وش ماہیں۔ مومناں روچگ دپائیں، مومناں روچگ دپائیں۔ سردار دو جہاں رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم ءِ فرمان انت، جنت ءِ ہشت دروازگ انت، چہ آیاں یکے ءِ نام الریان انت و چہ اے دروازگ ءَ ایوک ءَ روچگیں مردم گوزنت۔